او ايڏي ٻڌي تو ڳالهه سڄو ڏينهن ايڏي موهه پيو آهين ايڏا نه دال اٿئي نه چانور آهن نه مصالحا آهن ڪا شيء ڪونهي ڪا اٽو به ڪونهي ڪلهه کان وٺي بل به آيو اٿئي موها الائي ڪيڏانهن لڳا پيا آهن ڪا شيء ڪونه اٿئي کنڊ پتي به ڪونه اٿئي سڀ ڪجهه ايڏا خالي لڳو پيو اٿئي ٻڌي پيو ٻاهر نڪري آ نڀاڳو الائي آهي ڪٿي هاڻ ٿان وڌو آ انهي جي ڪري او ٻوڙا. ڇا ٿيو ٿي ڇا مسئلو ٿي صبح سان اٿڻ کان وٺي مائي هل هلان ٿي ته بند ٿيڻ جو نالو ئي نه ٿي ڇو منهنجي رت پيتي ٿي زندگي جهنم ڪري ڇڏي ٿي هل هلان ٿي هل هلان ٽران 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 مغز ٿڪجي ئي نه ٿو گيهه نه ٿي کنڊ نه ٿي پتي نه ٿي بل نه ٿي ڀيڻ، مائي هان الائي مصيبت آن منهنجي لاء ڪيو ته ويل، مان ڇا ڪيان، ڇا ڪرڻو ڇا آهي، ٻڌاء ته سهين، ڇا ڪرڻو آهي، بيهه ته اچان ٿو، بيهه. ڇا مسئلو آ، ڇو رت پيتي ٿي، اٿڻ سان ئي رڙيون وڌيون ٿي، ڇا ڳالهه آ؟ تون مون کي اهو ٻڌاء توکي ليپ ٽاپ مان يا چينلن مان ڪجهه ملي ٿو؟ تون ڪم جيڪي پيا آهن اهي ته ڪرائي، اٽو ڪونهي، گيهه، کنڊ، چانور معنيٰ ڪا شيء گهر ۾ ڪونه پئي آ، تون ليپ ٽاپ ۾ منهن وجهو ويٺو آهين ڀلا ڇا مسئلو آهي تنهنجو؟ ڀلا هڪ ڏينهن اول ماڻهو ٻڌائيندو آهي نه، ڪڏهن آيو آهي بجليء جو بل؟ ٽيون ڏينهن آيو آهي. پوء تون مون کي ڏسيو آهي ٽيون ڏينهن لاڪون بل آيو ٿي؟ تون گهر ۾ لڀين ٿو، تنهنجو اکيون هن ۾ کتيون پيون آهن، مون کي ٻيا به ڪم آهن، سڄو گهر مون کي ٿو ڏسڻو پئي، تون ته ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچين. ها بابا مان ڏسڻ ۾ ئي نٿو اچان. هاڻي مسئلو ڇا آهي، ڇا ڪرڻو آهي ٻڌاء؟ راشن سڀ ختم ٿي ويو آهي. ها راشن ختم ٿي ويو آهي، وٺون ٿا، ٻيو حڪم؟ ٻارن جي فيس به ڏيڻي آ. اها به ڏيون ٿا، ٻيو حڪم؟ حڪم ائين ٿو چئين جهڙو هاڻ اٿي وڃي ڪري ايندين نه. اڇا ڇڏ جهيڙي کي ڇڏ، هاڻ هيئن ٿا ڪريون هڪڙي گيم ٿا پاڻ کيڏون. ڇا ٿا ڪيون؟ گيم. گيم کيڏون؟ ها. هاڻي اهي رڙيون ڪوڪان جهيڙو ختم ٿي ويو وري هاڻي گيم؟ يار هاڻ زال مڙسن جو ڪهڙو جهيڙو، ڇڏ جهيڙي کي بس ختم ڪر جهيڙو. ها ٻڌاء ڇا ڪرڻو آ؟ هاڻ تون ٽيهن کان هڪ تائين ڪو به نمبر چوائس ڪر. هڪ کان وٺي ٽيهن تائين معنيٰ ڪوئي به نمبر چوز ڪيان. ڇڏي اهي واندا ڪم مان. اڙي هاڻ تون پوء وڃ مون کي خبر آ ته تنهنجي ليپ ٽاپ ڀڄو ٿي وڃي پر تون ٻڌاء. ڀلا ٻار وري ٿي وئي آن ڪڏهن کان ٻار ٿي آن. هاڻي انهي ۾ ٻار ٿيڻ جي ڪهڙي ڳالهه آ توسان هڪڙو گيم چيو ته مين ڀلا ڪندين چڱو هل ٻه نمبر چوز ڪيو بس. اوئي ماشاءالله هاڻ آئون توسان ٻه ڏينهن ڪونه ڳالهائيندم. ها؟ ها ٻه ڏينهن. ٻه ڏينهن مون سان نه ڳالهائيندين صفا چپ سائلينٽ. صفا چپ. هل اها گيم مون کي اول خبر هجي ها ته چڱو هاڻ ڳالهه ٻڌ هڪ دفعو ٻيهر ٿا کيڏون ٺيڪٽ ڪريوس ٺيڪٽ. اڇا هاڻ رهيو ڪونه ٿو ٿيندي مون کان سوا الله مون کي خبر هئي نه. ها توکي خبر ئي نه مان توکان سوا نه رهي سگهندم ٻيهر کيڏ ٻيهر کيڏ. ها صحيح آ وري ٿا کيڏون. هڪ کان وٺي ٽيهن تائين ڪوئي به نمبر چوز ڪيان. يس 30. ڇا آهي 30؟ 30 30 30 معنيٰ 30 نمبر معنيٰ 30 ڏينهن تون مون سان نه ڳالهائيندينء توڏي به خير ماڏي به خير جيڪا تنهنجي ۽ منهنجي ڀت ڀت سان مليل آ. مون ائين گيم پئي ڪئي مون ڪونه چيو ڳالهائيندس ڪونه آئون ڇو ڪونه ڳالهائينديسين. با چپ چپ هيئن چپن کي سبي ڇڏ. 30 ڏينهن توڏي به خير ماڏي به خير. هاڻي مان وڃي ڪم ڪيان ٿو. 30 ڏينهن آواز نه ڪڍجانء. پنهنجي زبان تي قائم رهجانء ٺيڪ آ. لي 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 ڪري. هي نڀاڳو ته مون سان ڪري ويو مون ته ڪئي هن سان گيم پئي ڪئي مون سمجهو مون نڀاڳو مون کان سوا رهي ڪونه سگهندو ماري ڇڏيائين هاڻ آئون سڄو ڏينهن ڪنهن جو ويهي مٿو پٽيندس. سڄو ڏينهن خبر آهي منهنجي زبان جيسين نه ٿي هلي تيسين مون کي سڪون ڪونه ايندو آهي. هاڻي هي ته هڻي ويو منهنجي گيم منهنجي ڳچي ۾ پئجي وئي. الله اڪبر.